بسم الله الرحمن الرحيم. اڄ اسين سنڌي ٻاراڻو ڪتاب جي شروعات ڪري رهيا آهيون. سبق پهريون آهي کٽ. هيء کٽ آهي. پڳ. هيء پڳ آهي. نٿ. هيء نٿ آهي. هيٺ ڪجهه لفظ آهن، پٽ، پن، ڳن، کپ. پ پي زبر پ، ٽ ٽي زبر ٽ، پٽ. پ پي زبر پ، ن نون زبر ن، پن. گ گي زبر گ، ن نون زبر ن، گن. ک کي زبر ک، پ پي زبر پ، کپ. سبق ٻيو، آنا، هي آنا آهن. پاوا، هي پاوا آهن. گابا، هي گابا آهن. گپ، وڳ، نانا، ڳانا، بابا. سبق ٽيون، ڀت، هيء ڀت آهي. ڇت، هيء ڇت آهي. تڏ، هيء تڏ آهي. اڏ، گاڏا، ڀڳا، تکا، وک، ڇٽ. سبق چوٿون، سيٽي، هيء سيٽي آهي. تيلي، هيء تيلي آهي. شيشي، هيء شيشي آهي. گس، ڇڏ، شاباس، ڏاڏي، ناني. سبق پنجون، اٺ، هيء اٺ آهي. ٻڪ، هيء ٻڪ آهي. سٽ، هيء سٽ آهي. اک، ڪن، پٺ، ٻک، پٽ، پڇ. سبق ڇهون، بوٽ، هي بوٽ آهن. صوف، هي صوف آهن. توت، هي توت آهن. ڏک، سک، صاف، ٻوٽي، ڪوڪ، سوٽ. سبق ستون، هي پير آهن. هيء ڊريل آهي. هيء ريل آهي. ٻار، ڊڪي، ٻير، وٺ، کيل. سبق اٺون، ميز، هيء ميز آهي. عينڪ، هيء عينڪ آهي. سيٺ، ٽاري، مامي، ماسي، بيت، زينب، عيد، ٽاري ڏس، بيت لک، سيٺ اچي ٿو. سبق نائون، گهوڙو، هيء گهوڙو آهي. چولو، هيء چولو آهي. ڪوڪو، هيء ڪوڪو آهي. چوٽي، گهيٽو، گهاٽو، پاڙو، گهيٽو ڏس، گهوڙو ڊوڙي ٿو. سبق ڏهون، حوض، هيء حوض آهي. فوج، هيء فوج آهي. عورت، هيء عورت آهي. حاجي، راضي، اوج، موج، حاجي راضي ٿي، شاباس ڏي. سبق يارهون، هٿ، هي هٿ آهن. مٽ، هي مٽ آهن. در، هي در آهن. هر، گهر، هٽ، دلو، ڀاڳ، ڀلو، وکر وٺ، مٽ ڀر، گهر هل، در وٽ نه بيهه. سبق ٻارهون، بدڪ، هيء بدڪ آهي. ڍڪڻ، اهو ڍڪڻ آهي. صابڻ، هيء صابڻ آهي. ڍڳو، وڳو، لڪڻ، بصر، ترڻ. وڳو ڍڪ، لڪڻ نه هڻ، بصر پوک، ترڻ سک، صابڻ هڻ، بت اگهه. سبق تيرهون، قلم، هي قلم آهن. خچر، هي خچر آهن. حجم، هي حجم آهن. قاضي، خبر، حج. قاضي، لک، خبر وٺ، حج ڪر. سبق چوڏهون، کارا، هي کارا آهن. ڳانا، هي ڳانا آهن. رازا، هي رازا آهن. کارا رک، رات جو تارا ڏس، ادا ڳانا ڏي، رازي جي ماني کڻ. سبق پندرهون، صابو، جيء ادا، ادا اچ، هٿ ڏي، گهر هل، ماني کاء، ادا هائو. سبق سورهون، ڌڻ، هيء ڌڻ آهي. سڱ، هي سڱ آهن. ڏنا ڌڻ ڪاهي، ڍڳي جا سڱ ڏس. صابو وڻ نه وڍ، واپاري ٻير توري ٿو. سبق سترهون، ڄڃ، هيء ڄڃ آهي. ڄڃ ڏس، اڃ لڳي آهي. پاڻي پيار، هو ڊوڙي ٿو، پڄ ته سهي. سبق ارڙهون، طوطو، هيء طوطو آهي. ظالم، طوطو ميوو کائي ٿو. طوطي جو پر نه پٽي، طوطي کي نه ماري، ظلم نه ڪر. سبق اڻيهون، لغڙ، هي لغڙ آهن. ثمر، هي ثمر آهي. ميوي کي ثمر چئبو آهي. ميوو مٺو آهي. گهوڙي کي لغام ڏي. سبق ويهون، ڦيٿو، هيء ڦيٿو آهي. ڦڻي، ڦڻي ڏي. ڇوڪر، ڦيٿو ڦري ٿو. ڦڻي ڏي. عارف سٺو ڇوڪر آهي. سبق ايڪيهون، جهرڪي، هيء جهرڪي آهي. جهرڪي ٽاريء تي ويٺي آهي. جهجهي ماني، جهجهو پاڻي. پئسا ڏي، ٽڪيٽ وٺ. جهاز اڏامي ٿو. سبق ٻاويهون، گڏهه، خچر، گهوڙو. گڏهه خچر جيڏو نه آهي. گڏهه گهوڙي جهڙو نه آهي. سبق ٽيويهون، سڄو پن، اڌ پن، پن جو ذرو، ذرو، مائو مٺو آهي، مائي جو ذرو وٺ، پن سائو آهي، پن جو اڌ کڻ. سبق چوويهون، چنڊ، گهنڊ، انب، ڏاند، شينهن، قينچي، مينهن، سونڊ، ليمو، چونري، انب، شينهن، ڏاند، مينهن، سونڊ، گهنڊ، چنڊ، قينچي، ليمو، چونري. چنڊ اڀريو آهي، انب کاء، ڏاند ڪاهي هل، گهنڊ وڄي ٿو، شينهن گجي ٿو، هاٿيء جي سونڍ ڏس، ليمو کٽو آهي، قينچي ڪتري ٿي، چونري کڻ، مينهن جو کير پيء. سبق پنجويهون، هيء ڪلهو آهي، ملهه ويڙهه، سنهي ڇوڪري، سوير سمهه، سوير اٿ، پوڙهو ماڻهو. هيء ڪلهو آهي، ملهه ويڙهه، سنهي ڇوڪري، سوير سمهه، سوير اٿ، پوڙهو ماڻهو. اچو ته سبق پڙهون، گهوڙي تي چڙهه، ڳالهه ته ٻڌ، ڳاڙها گل ڏس، ادو ڪالهه آيو، رستو سوڙهو آهي. سبق ڇويهون، گلاس ۾ پاڻي آهي، مٿي تي ٽوپي آهي، پڃرو ۽ پڃرو ۽ پکي ڏس، طوطو پڃري ۾ آهي، پکي وڻ تي آهي. ۾، تي ۽. ۾، تي ۽. سبق ستاويهون، هيء انب منهنجو آهي، هيء ڪيلو تنهنجو آهي، صوف منهنجا آهن، ڏاڙهون تنهنجا آهن، انبڙيون منهنجون آهن، ڦريون تنهنجون آهن، تون منهنجو ڀاء، آئون تنهنجي ڀيڻ. سبق اٺاويهون، ادا آ، ڀلي آ، جي آ، ماني کاء، پاڻي پي، صدا جي. سبق اڻٽيهون، بيت، ننڍڙا مٺڙا سهڻا ٻار، ننڍڙا مٺڙا سهڻا ٻار، آس وطن جي ۽ آڌار، هاڻي پڙهڻ جي ڪريون تياري، ديس جي ٿيندي ناماچاري، هاڻي پڙهڻ جي ڪريون تياري، ديس جي ٿيندي ناماچاري، لفظ پڙهون ٿا سولا سولا، گيت سکون ٿا مٺڙا مٺڙا، راند ڪندي ٿا علم پرايون، علم پرايون سمجهه وڌايون، سهڻا مٺڙا ننڍڙا ٻار، آس وطن جي ۽ آڌار. ننڍڙا مٺڙا سهڻا ٻار، آس وطن جي ۽ آڌار، هاڻي پڙهڻ جي ڪريون تياري، ديس جي ٿيندي ناماچاري، لفظ پڙهون ٿا سولا سولا، گيت سکون ٿا مٺڙا مٺڙا، راند ڪندي ٿا علم پرايون، علم پرايون سمجهه وڌايون، سهڻا مٺڙا ننڍڙا ٻار، آس وطن جي ۽ آڌار.